اے درگت ءَ مئے گوما ہمراہ داری کنگ ءَ وش نیوز ءِ نمائندہ سعدیہ بلوچ۔ جی سعدیہ بلوچ، چے تفصیلاتاں؟ جی بالکل، کراچی ءِ 9 محرم الحرام ءِ مرکزی جلوس روچ ءِ 1 بجا چہ نشتر پارک ءَ چہ در اتکگاں ءُ روایتی راہ ءَ چہ گوزاناں حسینیہ ایرانیہ امام بارگاہ کارادر ءَ ہلاس بی۔ پولیس ءِ ردا کراچی ءِ جلوس ءِ راہ عام ٹریفک ءِ واستہ سرجم ءَ بند کتگ اور جلوس ءِ درکائیگ ءَ چہ پیسر بم ڈسپوزل اسکواڈ روٹ ءِ سرچنگ ءَ کاں۔ سی سی ٹی وی کیمرہ ءِ مدد ءَ چہ بھی روٹ ءِ سرا نظر ایر کنگ بیگ ءَ اور پولیس ءِ ردا جلوس ءِ ہرچ راہ ءَ پولیس اور رینجرز تعینات باں۔ محرم الحرام ءِ دوران 10,000 ءَ چہ گیش اہلکار تعینات باں اور ٹریفک پولیس ءِ نیمگا چہ عام ٹریفک ءِ متبادل راستہ دئیگ بی۔ ٹریفک ءِ رہنمائی ءِ واستہ 3,000 ءَ چہ گیش ٹریفک آفسران ءُ اہلکار ڈیوٹی دیاں۔ جی۔ جی، باز باز منت وار سعدیہ بلوچ۔